In the name of the Father, and the Son, and the Holy Spirit, one God, Amen. Today, the second day of the Great Lent, as the Church teach us. We call this Sunday Trial Sunday. After Treasure Sunday, and in today's Gospel, the message is God and not temptation. God and not temptation. Satan tried to tempt God with food, authority, and money. But the Lord prevailed every time, giving us also victory over trials. We might ask ourselves, why trials from God? And another question, are they allowed by God? And also, what is the purpose of trials in our lives? These are three questions we should to answer that. There's a difference between destructive disasters that God allows to happen but does not want, and between trials from the hands of God but with a purpose. For example, if you lose a loved one, this could be a difficult and painful trial for us, but not the deceased person. We have faith that God have chosen them all their perfect time. Also, God may allow some trials, but nevertheless does not want them to happen. For example, who brought all these trials on Job in Old Testament? Satan or God? For sure, Satan. But God allowed them to happen. The important question here is, if God is allowing things to happen, does that mean He wants them to happen? Of course not. Did God want Cain to kill his brother Abel? Of course not. Did God want Joseph's brothers to hate him? Of course not. Did he want Potiphar's wife to do all this wrong to Joseph? Again, it's not. God allows man to sin against him and against himself. Does he do that because he wants or because he respects the freedom he granted to mankind? Certainly because he respects my freedom. Therefore, God allows trials when he does not want them, but he uses them to our benefits and gives us victory over the trials. Also, in allowing those trials to happen, God surrounded us with many blessings, such as does not allow trial beyond our toleration. Also, with trials, he gives us an outlet. This outlet may be through his help and the consolation. For that, St. Paul the Apostle said in his first epistles for Corinthians, no temptation has overtaken you except such as in common to man, but God is faithful, who will not allow you to be tempted beyond that what you are able, but with the temptation will also make the way of escape, that you may be able to bear it. Also, God uses pain to purify us and strengthen our faith. James the Apostle mentioned about that in his epistle when he said, my brethren, count it all joy when you fall into various trials, knowing that the testing of your faith produces patience. Also, God is always present during our trials, consoling and comforting us. The Bible said the Lord was with Joseph, and he was a successful man. In the multitude of my anxieties within me, you comfort, delight my soul.
The last point in trial, God transforms what we see evil to good in our lives and the lives of others. As St. Paul said in his epistle to Corinthians, and do we know that all things work together for good to those who love God, to those who are the called according to his purpose. God, if you forget any of these items, I want you to remember this sentence. God allows trials, but we find him in the middle of it to comfort us. When you go through a trial, accept it from God. But you also need to get closer to him, even more, because he will transform this trial to a blessing in your life. Glory be to God forever and ever. Amen. حد التجربة دايما ما نفوتوش إلا لما نتكلم عن التجارب في حياتنا. والكنيسة لما بترتبوا الحقيقة لما تبصوا على أحداث الكتاب المقدس، التجربة دي تمت إمتى؟ بعد المسيح صام ولا وسط المسيح صايم ولا قبل ما يبتدي؟ لا يعني بعد ما يعني صام، بعد ما صام، مش لازم جاع يعني، بعد ما صام مش كده؟ طب ليه ما نلهاش آخر حد من الحدود؟ مش المفروض يكون صايمين وآخر صوم بقى خالص، احنا نبتدي نجوع فنبتدي نفتكر الإنجيل دوت ليه؟ الحقيقة تاريخيا المسيح الحكاية دي كانت بعد ما صام الأربعين يوم. من المفترض أن الكنيسة تحط الإنجيل دوت بعد الأربعين المقدسة، قبل أسبوع الألم مثلا على طول. لكن الكنيسة عايزة تعلمنا حاجة مهمة، أول ما يبتدي الصوم من هنا والناس تصوم بقلبها وتحب ربنا فعلا وبتقدم ذبيحة حب من خلال الصوم، الشيطان يشتغل على طول، فبتدهن بدري. يعني الحد الأولين الكنوز بيفرحنا، عايز تدخل السماء عندك ثلاث حاجات. لكن الحد الثاني ده الحد اللي هو الاستعداد، حد الكنوز اللي خدناه الأسبوع اللي فات. الحد بقى الثاني يقول لك لا استنى، قبل ما تغوص في الصوم شوية أقول لك معلومة، إن كل ما يجي الصوم وانت بقلب نقي كل ما هتلاقي تجارب ربنا شديدة، تجارب الشيطان شديدة عليك. طيب تعالوا نشوف كده كذا حاجة بسرعة، نقط سريعا. عايز أقول لكم إن مفيش حياة إنسان لا تخلو من إيه؟ من تجربة. هتقولي كده إنسان عاش من غير تجارب خالص؟ مش هنلاقي، مش كده؟ حتى أمنا العذراء ماريا كان عندها تجارب. الثلاث فتية القديسين كان عندهم تجارب. أنا بقول لكم ليه قديسين؟ بجيب لكم ليه من العهد القديم والجديد؟ عشان ما نقولش ان التجربه دي عقاب من ربنا، والا كان ربنا بيعاقب العذراء. ما نقولش التجربه دي رد فعل من ربنا عشان واحد عمل حاجه وحشه، لا خالص. ده الفكر البشري، لما اكون زعلان من حد وتجيله مصيبه اقول ده عشان ربنا بس بينتقم من في السود. ده الفكر البشري. لكن الله يعطي التجارب للقديسين اكتر ما يعطيهم للخطاه، لأن القديس دوت مجرب باستمرار، وربنا بيزكي اسمه قدامه أو في السماء لما بيجتاز هذه التجربة. وأمثلة كتيرة بس يعني مش عندناش وقت إن احنا ندخل فيها كلها، لكن كل العهد القديم مليان تجارب لداود النبي والثلاث فتية القديسين ودانيال في جب الأسود. خدوا بقى أمثلة كتير. وفي العهد الجديد بولس الرسول أعطيت شوكة في الجسد لألا أرتفع من فرط الإعلانات، كل دي تجارب، والعذراء مريم، كل حاجة. لكن التجارب معناها أن الله يحب الإنسان وعايز الإنسان يزكى قدامه، فما نعتبرش أن التجربة دي عقاب من ربنا. عايز أقول لكم نقطة مهمة قوي، التجارب تيجي على الإنسان لكن ما تأذيهوش. يعني ما تأذيهوش؟ هو لما حصل مشكلة ليونان النبي تجربة، وهو الوقع نفسه فيها على فكرة، يعني إنان هو الوقع نفسه في التجربة لكن ربنا ما سابهوش. يعني حتى اللي بيوقع نفسه ربنا ما بيسبوش، بس ده لأنه رفع صلال الله. أحيانا الإنسان يجرب من فكره، وأحيانا الإنسان يجرب من فكر الآخرين اللي بيتكلموا في ودنه، وأحيانا الإنسان بيجرب من البيئة اللي عاش فيها.
لكن لو رفع حياته لربنا زي يونان تلاقي ربنا على طول ينقذه من التجربه. الله سمح بالحوت لكن ما سمحش الحوت ان يؤذي اليونان، مش دي تجربه؟ الله سمح بالحوت فعلا لكن ما سمحش الحوت ان هو يؤذي يونان، وهكذا في كل امور حياتنا. فالتجارب تيجي لكن من ايدين ربنا، لكن ما تاذيش الانسان حتى لو الانسان السبب في التجربه ديت. دايما بقول ازاي يعني الانسان يبقى سبب في التجربه، دايما بقول مثل كده، لو واحد الجو ساقع زي امبارح كده بالليل، وبعدين بنتك او ابنك خرجوا بحاجه خفيفه قوي، قميص خفيف قوي كده، وانتوا عاملين تقولوا يا ابني البس، يا ابني تقل، يا ابني مش عارف ايه، مش بنعمل كده، هتاخد برد وفعلا يجيله التهاب رئوي. مين اللي عمل التجربه دي؟ هو الولد او البنت. بس لما بيروح المستشفى ولا بيروح يعني بيبقى بيتعالج، كل الناس بترفع صلاه وهو نفسه بيرفع صلاه، فربنا يتحنن عليه برغم ان التجربه هو اللي عملها بايده، هو اللي تسبب فيها بايده. عايز اقول لكم ثلاث نقط واختم كلامي معاكم. في اربع شروط للتجربه. واحد، ان ربنا ما بيسمحش الانسان يجرب فوق طاقته ابدا. ساعات نبص على ابائنا القديسين زي الانبا انطونيوس، عارفين الشياطين صرعته بالجسد، ضربته ضرب مبرح، بهدلته علشان ماشي مع ربنا. ساعات نبص عليه نقول يا رب طب انا لو حصل معايا كده، يقول لك ما تخافش، ما انت اصلك مش قديس زي الانبا انطونيوس، ده هو عشان قداسه بتاعته على قد طاقته ربنا اداله التجربه. نبص على ايوب، يا خرابي انا لو فقدت ولد من ولادي ولا بنت ولا ولا ولا، ده سبب ده كل عياله ماتوا. طب ولو حصل لنا كده، ما تخافش اصل انت مش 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 بار زي ايوب. فالله يعطي التجربه على حسب طاقه الانسان. لا يجعلكم تجربون فوق ما تحتملون. ما تخافش بس انت جاهد في التجربه دي. اول حاجه، ان التجارب ربنا ما بيسمحش بتجربه فوق طاقه الايه البشر. تاني حاجه، ربنا لما بيسمح بتجربه معها المنفذ الحل على طول، ده شرط تاني، بس ده الانسان برضه اللي بيلجا لربنا في وقت الايه التجارب. عشان كده في كورنثوس الاولى يقول بل سيجعل مع التجربه المنفذ لتستطيعوا ان تحتملوا. ما تبصش على التجربه في شدتها، بص على المنفذ او الحل اللي ربنا هيديه لك اثناء التجربه. والامثله كتيره، وكل الاشياء تعمل معا للخير الذين يحبون الله. طيب ثالث حاجه، التجارب بتبقى لخير الانسان. بسرعه بتكلم بسرعه، التجارب لخير الانسان. ما فيش تجربه بيمر بيها الانسان الا اذا كانت لخيره. احيانا للتاديب، واحيانا للتلميع يعني تلمع الانسان كده، واحيانا علشان خاطر يستفيد اللي حواليه من هذه التجربه. فكل حاجه بتيجي بالخير. واحيانا لبنيان الكنيسه، حتى لو جت تجربه عكيسه شديده عشان الكنيسه تصير قويه بعد كده. وعندنا برضو امثله في حياه الكنسيه كتيره جدا. عشان كده يقول معلمنا بولس في روميا كل اشياء تعمل للخير الذين ايه يحبون الله. اخر شرط للتجربه، تاكد ان ليها زمن وهتنتهي. ليها زمن وهتنتهي التجربه ديت، صعبه سهله، ليها زمن وهتنتهي، تاخد وقتها بقى، ربنا سامح بيها فترة معينة، شهر شهرين ثلاثة سنة اثنين ثلاثة أربعة، مش مشكلة، بس هتنتهي. بس عايزة مننا صبر وعايزة مننا جهاد. دول أربع شروط في التجربة. يريد كل واحد يفكر، لو أنت رب اديتني التجربة دي هبقى محتملها؟ آه هتحتملها، مش هيجعلك تجرب فوق الاحتمال. طب يا رب هتديني الحل والمنفذ؟ هدي لك الحل والمنفذ. طب يا رب في الآخر هتقودني إلى فعل الخير؟ آه هتكوني الفعل الخير. طب وآخر حاجة يا رب، هل هتبقى ليها زمان ولا حددناها معايا طول حياتي؟ هي ليها زمان، وربنا بيحدد الزمان اللي تنتهي بيه التجربة. لإلهنا كل مجد من الآن وإلى الأبد، آمين.